ሃሌሉያ ኢየሱስ ጎይታዬ እግዚአብሔር ዓቢ እግዚአብሔር እንታይ ዓቢ ሽሙ ብሩኽ እዩ እስከን ኣምላኽ ሕጂ ኸኣ ምስቲ ዝጸንሐ መንፈስ ደስ ዘብል መንፈስ ናይ ኣምልኾ መንፈስ ንኣምላኽ ዘኽብር መንፈስ ጸኒሑ ህላውነት ኣምላኽ ዝዕዝዝ ከም እግዚአብሔር ዝበለ የለን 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 ሃሌሉያ ንሱ ልዕሊ ኩሉ እዩ እቲ ዝስከም ዘታቲ ኣምላኽ ኣማልኽቲ ከምኡ ዝበለስ የለን ኣይተን ዘንተን ካብ ቀደም ካብ ጥንቲ ንሱ ኣምላኽ ኣማልኽቲ ንሱ ነገስታት እዩ ኣሕዋተይ ከም እግዚአብሔር ዝበለ የለን ከም እግዚአብሔር ዝበለ የለን ከም እግዚአብሔር ዝበለ የለን ከም እግዚአብሔር ዝበለ የለን ኢየሱስ ዝበለ የለን ከም ጎይታ ኢየሱስ ዝበለ የለን ከም ጎይታ ኢየሱስ ዝበለ የለን ከም ጎይታ ኢየሱስ ዝበለ የለን ሃሌሉያ ንጉስ ነገስታት ኣምላኽ ኣማልኽቲ ሃሌሉያ ኢየሱስ ነመስግነካ ኣለና ኣቤቱ ንስኻሲ ከማኻ እግዚአብሔር ኣምላኽ ሆይ የለን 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 የለም የለም አዎ የለም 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 አዎ የለም ልጅነቴ ጀምሮ አባት የሆነን ያሳደገኝ ያሳደገኝ የለም የለም አዎ የለም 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 አዎ የለም ከልጅነቴ ጀምሮ አባት የሆነን መንገድ ላይ ጥለኝ አልሄድም ደከመኝ ሰለቸኝ አላለም መንገድ ላይ ጥሎኝ አልሄድም ደከመኝ ሰለቸኝ አላለም እግዚአብሔር ትልቅ ነው እላለሁ እግዚአብሔር ትልቅ ነው እላለሁ እግዚአብሔር ትልቅ ነው እላለሁ እግዚአብሔር ትልቅ ነው እላለሁ ደከመኝ ሰለቸኝ አላለም መንገድ ላይ ጥሎኝ አልሄድም ደከመኝ ሰለቸኝ አላለም እግዚአብሔር ትልቅ ነው እላለሁ እግዚአብሔር ትልቅ ነው እላለሁ
እግዚአብሔር ካብ ንእስነታ ጀሚሩ ዝዕበየና ኣምላኽ ንሕና ጌና ካይፈለጥና ንዓና እኮ ካይፈለጥና ኣይኮነ እንደንዑ ክንፈልጥ ሲ ንባዕልና እኮ ካይፈለጥና ዝፈለጠና ኣምላኽ ንሱ ካብ ቀደም ካብ ጥንቲ ከምኡ ዝበለ ኣምላኽ የለን ስለዚ ነምልኸካ ኣለና እግዚአብሔር ሙሴ ትልኸንስ ኣለኻ ናብኡ ምስከትኩ ግን መን ልኢኽኳ እንተበሉንሲ መን ይኽብሎም እየ ኢሎ እቲ ዘለኹ እየ ዘለኹ ኢልካ ንገሮም ኢሎ እቲ ዘለኹ እየ ዘለኹ ኢልካ ንገሮም ኢሎ እቲ ዘለኹ እየ ዘለኹ ዘሎን ዝነበረን ብሕጅውን ዘሎ ሰማይን ምድርን ብዘይ ዓንዲ ዘቆመ ልዑል እግዚአብሔር ኣምላኽ ጎይታ ሰራዊት በጌታ በክርስቶስ ኢየሱስ ስም ስለዚ መዓልቲ እዚ ዕድል ስለዝሃብካና ተመስገን ዕድል ስለዝሃብካና ተመስገን ናይ እንደገና ሰባት ስለዝገበርካና ተመስገን ስለዛ መዓልቲ እዚ ንዓኻ ክብሪ ንህበካ ኣለና ከናፍርና ተኸፊቱ ንስኻ ዓቢኻ ክንብል ጸጋ ዘብዛሕካልና ንስኻ ኢኻ ቃል ኣምላኽ ከም ዝብሎ መንፈስ ኣምላኽ እንተ ዘይደገፎስ ሓደ እኳ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ይኽብል ዝብል የለን ተባሂሉ ተጻሒፉ እዩ ጎይታ ንዕብየካ ኣለና ነመስግነካ ኣለና ኣለኻ ኣብ ዙፋንካ መንፈሳዊ ዒንትና ይከፈት ለቡን ናባኻ ክነቕልብ እግዚአብሔር ሆይ መታን ካይተጠፍእ ሲ ናብቲ ዝሰማዕኩማ ኣቕልቡ ተባሂሎም ተጻሕፈ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስልጣን ሎም መዓንቲ ምቕላብ ይኹነልና ምቕላብ ይኹነልና ምስትውዓል ይኹነልና ምርአይ ይኹነልና በኢየሱስ ስም ኣባ ፍሉይ ኣምላኽ ኢኻ ፍሉይ ኣምላኽ ኢና ነምልኽ ፍሉይ ኢኻ ድማ ሕጂ ድማ ቃልካ ኣኽብሮ ህላውነትካ ግለጾ ብስም ኢየሱስ መንፈሳዊ ዒንትና ተኸፊቱ ክንወፅእ ቃልካ ከም ዝብሎ ክሳብ መዓስኹም ናብ ክልተ እግርኹም ተሐንክሱ ዝብል እግዚአብሔር ኣምላኽ ኣባና ይሰርሐኒ ንቅድሚት ናብቲ መስቀል ክንጥምት ክድግፈና ጎይታ ሕሉፈይ እንዳረሳዕኩ ኢሉ ናብቲ ቅድሚት ዘሎ ዓስቢ ዓወተይ ይመጣጠራሉ ከም ዝበለ ናብቲ ቅድሚት ዘሎ ዓስቢ ዓወት ክንጥምት በኢየሱስ ክርስቶስ ስም ለማዓንቱን ጎይታ መንፈሳዊ ዒንትና ይከፈት እግዚአብሔር ሆይ ንስኻ ኩሉ ትኽእል ኢኻ ኣባኻ ንውከል ኣባኻ ንምዕቆብ እግዚአብሔር ጽኑዕ ግንቢ እዩ ጻድቃን ናብ ሃዲሞም ይምዕቆቡ ተባሂሉ ከም ተጻሕፈ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ንስኻ ጽኑዕ ግንብና ኢኻ ንስኻ ጽኑዕ ግንብና ኢኻ ንስኻ ጽኑዕ ግንብና ኢኻ ዘይንፈርሓሉ ዘይንጠራጠረሉ ጽኑዕ ግንቢ ፍሉይ ኣምላኽ እግዚአብሔር ሆይ ኣይትድንጉን ኢኻ ኣብ ሰዓትካ ኢኻ ንዝደለዩኻ ድበኽ ትብለሎም ትርከበሎም ሎሚ ድማ ንጽበየካ ኣለና ንዓኻ ንጽበይ ኣሎና ተትቢት ክትከውን ንሕቶና ቃልንለኻ ኣጸናንኻ ንዓኻ ንጽበይ ኣሎና መልሲ ክትከውን ንሕቶና ካለ ኣይን ጽበን ብዘይካኻ ኣጸናንኻ ሎም መዓንቲ ምጽንና እዩ ሎም መዓንቲ ምርኣይ እዩ ሎም መዓንቲ ምትንሳእ እዩ ሎም መዓንቲ ምዝላል እዩ ሎም መዓንቲ ምስጋር እዩ ጎይታ ንጽበይ ኣሎና መልሲ ክትከውን ንሕቶና ሃሌሉያ ካለ ኣይን ጽበን ብዘይካኻ ኣጸናነ ህዝብኻ ንዓኻ ንጽበይ ኣሎና መልሲ ክትከውን ንሕቶና ካለ ኣይን ጽበን ብዘይካኻ ኣጸናነ ህዝብኻ ሃሌሉያ ጎይታ ነመስግነካ ኣለና ናይ እግዚአብሔር መንፈስ ብምልኣት ኣብ ስፍራ ዘሎ ናይ ምቕታት ናይ ምጽላይ እግዚአብሔር ኣምላኽ ኣብዚ ኣብዚሑ ኣፍሲሱሎ
እግዚአብሔር ነትዝርእሲ አብዝሪእዮ ከም ዝበለት ነትዝርእሲ አብዝሪእዮ መንፈሳዊ ዕንትና ሎማዓንቲ ሪእን ክወጻየን መንፈሳዊ ዕንትና ተኸፊተን ክወጻየን ነአምነ ኢና እምን ይንሱ እምን ይንሱ እምን ይንሱ እምን ይንሱ ደኺሜ ተሸልችኒ ዘይብል አምላኽ ኣለና ጎይታ ሕጂ ድማ ነመስግነካ ኣለና ዘይትለዋወጥ ዘበናት ይሓልፍ ነገስታት ይሓልፉ ንስኻ ግን ዘለኣለማዊ ዙፋንካ ኣለኻ ሕጂ ድማ ግዜና ናይ ቃል ኣምላኽ ኩሉ ንስኻ ትርከቦ ህያው ቃልካ ድማ ክንሰቲ ክትድግፈና በክርስቶስ ኢየሱስ ስም ንጸልይ ኣለና መንፈስና ይንቃሕ መንፈስና ይንቃሕ መንፈስና ይንቃሕ እግዚአብሔር ሆይ ዘዓቁር ልብ ክህልወና ንጸልይ ኣለና ማርያም ድማ ኣብ ልባ ዝበሃላ ዘበለስ ኩሉ ኣብ ልባ ተዋህሎ ነበር ከም ተባህለ እግዚአብሔር ንቅድመና ዘኸይድ ቃል ኣብ ልብና ክነዋህልል ንጸልይ ኣለና ካብ ዝፈታኒ ዝኾነ ግዜ ክነምልጥ መታን ጎይታ ሆይ ቃልካ ክንዓቁር ንጸልይ ኣለና እግዚአብሔር ሆይ ከም ስለ ዝገበርካ ተመስገን ንዓይ ድማ ስለ ትረዳእኒ ጎይታዬን ኣምላኸይ ብመንፈስካ ክምራሕ ቃልካ ስለ ኣፈይ ተቐምጥ ተመስገን ብዘይ ባእኻ ምን ዋጋ የብለይ ንስኻ ኢኻ መራሕየ ንስኻ ኢኻ ደጋፊየ ክብሪ ኩሉ ንስኻ ውሰዶ በጌታ በኢየሱስ ስም አሜን አሜን እግዚአብሔር ይባርኩም እግዚአብሔር ዓብዩ እግዚአብሔር እንታይ እዩ ዓብዩ እግዚአብሔር ዓብዩ ዝሓለፈ ግዜ እንታይና ኢልና ነርና ኤርምያስ ርኢና ነርና ዳሕራይ ከዓ መን ርኢና ዳዊት ርኢና ክቕባእ ኤርምያስ ርኢና ኤርምያስ እንታይ ኢሉ ኤርምያስ እንታይ ኢሉ መስለኩም ሕራይ ስለዚ ኤርምያስ ንማሕፅና ዲ እንታይ እንተዝኾነኒ ኢሉ መቃብር እንተዝኸውን ኢሉ ማሕፀና ደይሲ መቃብር እንተዝኸውን እሞ ካይተወለድኩ እንተዝነብር እቲ ንዓይ ነበይ ከይዱ ዘርድእ ሰብኣይሲ ርጉም እዩ መዓልቱ ርጉም ኢሉ ኩሉ ርጉም ውዒልዎ ምክንያቱ ንእግዚአብሔርካ እንታይ ኢሎ ጠቢርካኒ ኢኻ ንዓይ ብዝድረሲ ከም ዝኽፀንሓካ ኣይበልካንን ክትምንቁስን ክትተክል ንኻይልካ ነበር ንዓይ ከምንቁስኒ ኢልካዮ ኣነስ ደልዲለ ፀኒዐስ ንኻል ጥራይ ከምንቁስ ማለት እዩ ሓሲቡ ነይሩ ግን ከምኡ ይኮነን ኣቦታትና ከም ስለኸማን ኣዲኻ ከም ዝበለትካ ዘይኮነሲ ዕዳጋ ከም ዝፀንዓካ ኢኻ ትገብር ስለዚ እግዚአብሔርካ ኣብ ሓይሉ ኣብ ክእለቱ ተኣማሚን እዩ ዝልእኽ ዳሕራይ ከዓ መን ፀዊዑ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣርባዕተ ዝዓይነቶም ከዓ ፀዊዖም እዚኦም ከዓ ብሩርን ዓሳን ኩሉ ገዲፎም ከዓ ተፀዊዖም ከዓ ኢልና ዘለዎም ገዲፎም ከዓ እንታይ ገይሩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ፀዊዑ ዘለዎም ሰዓብ ጥራይ ይብል በዓል ገንዘብ ሰዓብ በዓል ዓሳ ሰዓብ በዓል ጃልባ ሰዓብ በዓል ግሩህ ለቢ ሰዓብ ዳሕራይ ስዒቦም ኩሎም ኣኪብዎም ዘለዎም የዝበልኩም ነቶም ዘለዎም ሰዓብን ኢሎም ነቶም ዘለዎም ሓዲኩም ሰዓብ ኢሎም ኩሉ ዝሓቶ ዘበለ ሰዓበኒ ጥራይ ይብል ሃብታም ተዛረቦ ሰዓበኒ ጥራይ ይብል ዝገርም ነገር ስዕበካ ኣነ ኩሉ ዝበለ ስዕበካ ኢሉ ዝገርም ነገር እዩ ዳሕራይ ናብቲ ማዕዶ ሕለፉ ምስ በሎም ርኢናዮ ገሊኦም ክተርፉ ገሊኦም ስዕቡ ዝነበሩ ዝብላዕ ምስ ዘበሉ ገሊኦም ከዓ ስጋይ ዘይበልዕ ደመይ ምስ ሰተየ ኩሎም ተኣኪቦም ዝነበሩ ከኣኸዱ ርኢናዮም ዳሕራይ እውን ሃዋርያታት እውን ኣይገደፉ ናብቲ መወዳእታ እውን ጌታ ኢየሱስ ክርስቶስ ምስ ተሰቕለ ክላ ናብ ጃልባ ናብ ምላስ ሓሺለን ከዓ ተመሊሶም ፀንኪራ ኣሕዋተይ እግዚአብሔር ፀንከረ እንተመሰለ ዘስግር ኣምላኽ እዩ ዘለና ዝኸበደ እንተመሰለ ትፈልጡ ዲኹም ኣብቲ ዝኸበደ ክሰግር ከለኻ እዩ እምበር ኣብ ካልእ ዳ እንታይ ምስጋር ኣድልይዎ ኣበይኻ ክትሰግር ከለኻ መንፈሳውነትካ ዘይትግምግሞ ዘይትኣምኖ ዘይትፅበዮ ክገጥመካ ከሎ ሽዑ ክትሰግር ከለኻ እዩ እቲ ምስጋር ዝበሃል መንፈሳዊ ዝገብረካ ተጸበኻዮ ዘይኮነስ ዘይተጸበኻዮ ካብዚ ዝበልካ ካብዚ እወኻብኡ ካብዚያ እወኻብኣ ፍጽም ዘይተጸበኻዮ ዕምባባ ፍላወር ሒዛትልካ ወይ ሒዙልካ ክመጽ እንዳተጸበኻ ከለኻ ካልእ መጸካ ከሎ ዋይ ኣነ ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ እዚኦም ወላ ሓንቲ ነበሮምን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከዓ ኢልና ከዓ ንምንታይ ደልይዎም እንተራኢልና ግን ንመሰረት ንምንታይ ኢና ንሕና ዝንብሎ ዘለና ሕቶ ነይርዎም ሕቶኦም ክምልስ ኩሎም ኣኪቦም ሕቶኦም ገድፉ ግን ኩሉ ብምሉኡ ኣብኡ ደርቢዎ ኢልና
ስለዚህ ናብቲ ግብረ ሐዋርያት ምዕራፍ 3 ምስከናኻ ከይዶም ሓሊፎም ስመጽኻ ወኸፊሉ ዝልምን ዝነበረኻ ኣብ ጸኒሑ ኣው ጸንሕን ሳቶም ሕጂ ሪእሞ ወላ ሓንቲ ሳቶም ከም ተገደፉ ኣይፈለጠን ወርቆም ከም ተገደፉ ኣይፈለጠን ዓሶም ከም ተገደፉ ኣይፈለጠን ቅርጽ ዝነበረ ገንዘብ ከም ተገደፉ ኣይፈልጦም ኮፊሉ እንዳጸበየ ከሎ ሪእዎም ሕጂ ምስ ረኣዮም ገለ ኽቡን ጠሚቱ ዝብላት መጽሓፍ ቅዱስ እዚ ከዓ ካብ መዓስ ካብ ዝውለዳት ሒዙ ዳርጋ 38 ዓመት ከባቢ 40 ዓመት ኣብቲ ኣኾፍ ምስ በለ ኢየሱስ ጎይታ ኢሎም ማዓንቲ ሓደ ነገር ክንርዳእ ኢና ኣሜን እቲ ሱርካ ምንጭኻ ኣውፅኡ ናብ በረኸ ዘደይበካ ስም ኢየሱስ እዩ ኣሜን 38 ዓመት 40 ዓመት ገይሩ እንዳለመነ ትርፍራፍ ናይ ሰናቲም ክእክብ ወላ ሓንቲ ይገበረሉ ብሩኻት ሕወተይ ኣነስኹም ነምልኾ ትርፍራፍ ኣይኮነን ኢየሱስ ክርስቶስ ወዳ ኣምላኽ من يسوع كريستوس ود أملاخ آمين زي الأراطر فلحو زي بلعو بلعي زي بلعو كريستوس يسوع السبب زي بزح ترفرف مليء نيرو جن كوت أي كألن كتنسو أي كألن كل جزء أجارهم استأثره سبي العلوة سبي تنسوه سجرم نجاري ولا مسحبهم حسابه زي بزح جنزب ما بلو حجز نعاها نسألتك سكم خمايتك نعاها نسأل شو كابت سكم خا خطبهم خا تخون مالتي حنت الدي بهالسي أما قد تسأني مسلا على داخل خلا تشكي منهم داخل خلاص بعد مكينا رخيبسي نعتوا هاي الشك مسبل نعتوا مسبلنسي أنت كنا تشخ منك تشكي منهم مالتي عادي أورد أبا واجد وده يعني أنا ترى يخاف لك كامبر يعني برئيس الذي يخاف لك عشكم يا معلم يسوع كريستوس كلنا تنا يتشكي منا يسوع كريستوس كلنا تنا يتشكي منا تايلنا أنا ناي أكله تسامي أكاس لازم توريديه تغفلن لازم خانك أزبع عليك سكومه حساب كايتو لنا دهره يسوع كريستوس حسب لنا حساب يبلون كم زلوا خفي لنا عدانا كم زلوا لما أنت كفيت لنا أنت لنا بحرنا تكن مالالس بناس أنت تكن مالالس أبي أبزق والله عندنا إحنا نستمع قراء أبزي أنتي مالتيو أتزيد تحس إن ده تحسك أتزيد رجت مغنياتو تم بهم زغدا يستقبلنا تمن عن قربت كترجت إلنا كاب إيه كسب زيت زل خفقات إن ده رجت كاسي إن ده تحسك تحلف مالتيو تمن بمن تايز نكس إلنا بملحسو عن قربت من تايز نكس بشراء سلزي ناي سبلين مودة تنتاي زيد عن قربت ناي سبلين مجمرة تنتاي إيه سلزي كاب أفتمن كسب عن قربت شراء ندار جسنا خنكيد اللوز بهالنجارات ندا سجر كأزي مالته جن كم زي ندا خاي بخا خاي كون حنساب تبكي خا حنساب مبكاي له بخي خاجن تي مبكاي سي يحلف فكاي حدش كبري سلازي زي يوم ورك يبلنان ولا حنت يبلنان أتا سبعة يقدفناي زي قدف نزل عالم زبصح مركب جن حدا نجار لنا شميس كروسس خنكاي لما كل جزء فوس نقول لك جزء تنسى سجرم نجاري كل نبرتهم كواك دفوم ده حرايك ترى أنا يو ماتيوس 10 شعاتهم ما نرأي أي عرفني إذا نجار زي ماتيوس 10 شعاته ناتا ملينا خنحل فينا كاب 25 نصو العليلو ناب كفرنا مسمس جبري زوجو ناب بيتروس ومسيهم ممهركم سي تخل تدريم جبردو عيفدني يوبلو تعرفنا ماتيوس يمزيهم كتصوع عمين تسميهم كرزت يمزيهم نسو يفد با يلو ملسه ناب بيت مسعاتوي يسوس قديمو سمعون يلو ريهم قويتا كريستوس قديم يفلت قديمو سمعون يلو نغستات مدرس جبرن تقول كمن يوصلوا كابدكم ده ويس كاب كالوت أنت أي مثل كابلو بيتروس كاب كالوت بابله يسوع كا دكم سخ ناس أيوم يلو كاين عنكفهم جنا ناب بحر كيت كا مقطن دربي نتقدم التحزو عصا وسد عفو مسكفتك أو حدا أستاتير كتركب إخا نعو وسيدك أبكنداين أبكندخان هابوم بلو أملاخي مسكن
زين كان مصيمو كبعل مسارحتي ماتيوس بقول أتفتن زلار هيو بتي زلمن صنيحوم بزخا قبر زقر صنيحوم كلهم تايم زلولي ገንዘብ ሃባ ዝብሉ ናይ ዝምድሪ ገንዘብ ሃባ ዝብሉ ኢየሱስ ግን ይኽእል ይስከበሉ ኢየሱስ ይኽእል እዩ ኩሉ ኢድ ዘሎ ኩሉ እንታይ ያለው ኩሉ ኣብ ኢድ ኣሎ ስለዚህ መታን ካይንዕቅፎም ሃቦም ኢሉ ኩሉ ኣብ ኢዱ ስለዚህ ቃል አምላክ ዝዛርብ ከሎ ወርቅናተይ ብሩርካ ናተይ አምላክና ዝጨንቆ የለን አምላክና እንታይ ዝጨንቆ የለን ስለዚህ ኮም ገይሩ መስወደን ኣብ ተቀንዲ ዕላማና ክንከይድ ማቴዎስ ምዕራፍ 16 ከነንበቢና ነዘም ኩሎም ምስ አከበ ወሲድዎም እና ወሰደን ከሎ ናብ ስልጣን ናብ ሓደ ቦታ አኪቡ ወሲዱ ሕጂ ክርስቶስ ኢየሱስ እንታይ ዝገብር ዘሎ ማቴዎስ 16 እንዳውጻና ኮለና ማለት እዩ ኩሉ ግዜ ንሕና ከም አመንቲ ወይ ካ ንሕና ከም ናይ ክርስቶስ ኣሕዋተይ ንጹር መንገዲ ንጹር ራእይ ንጹር ዓላማ ከለውና ክኽእል ኣለዎ ዓላማ ይዝበልኩም በር ንዓና ንሕና ይኮንኩን ዘለኹ ዓላማና ክርስቶስ ክንገብር ዓላማና መስቀል ክንገብር ዓላማና ኣብዚ ምንባር ኣይኮነን ስለዚህ ጌታ ኢየሱስ ክርስቶስ ንኹሎም ዘለዎም ነገር አውጽዩ ካብ ንብረት አውጽይዎም ኣሎ ግን ካብ ምንታይ ካውጾሚ ድሕራይካ ካብ ሕቶኻ ካውጾሚ ካብ ዘይፈለጥዎ ነገር ካውጾሚ ኩሉ አውጽይዎ አርእይዎም ገንዘብ ምስበሎ ካብ ዓሳ አውጽኻ ምጽእ ይዝብላ አይለም ስበሎ ጸልዩ እኽልተ ዓሳ ሓሙሽ እንታይ ሽሙ ኣብዚ ሂብዎም ኩሉ እንታይ ገብረም ኣሎ ኩሉ ክርስቶስ ከም ዝካል ኩሉ ከም ዝካል እስከንበል بقولي تأخذ لك كالي يكالي خبلي من بقولي تا يكالي خبلي تأمين بقولي تا آمين حواتي حنت نقرأكم مريم سي كاو أزيوسد قد حاري الله كندي سباتنا نزي قبل بنا نملالسا نحنا أنا صم كابنا أزيوسد قد حارينا لنا عين فلت نحجة خمسة زلنا كنوت إذا عين نوت أنا فلت ويكن كن ديبنا ويكن واتسينا تفلت اليوم عين فلت أنينا سلز كل جزء اتخابنا زي وسد نجر قبل بنا نحز أبزي تاونا فريتنا لنا خوفيلنا خمسة لنا ده حراي نوت إذا عين نوت إنك نسيج فلت وين اللي على خداي بناي ويكم زنبرناي نخال معلتهم بلسنا يسوع قويتاي آمين عين فلتنا كريستيان كومي بروخات وانجل 16 أوتيهم ماتيوس كبيلة لعلا أصل زلام ملسيلكم مالتي تايلوم دعري 16 معلتي دما إلو نياكم سوري 16 إلوكم 17 توصي إلى زني يعني كابها مشته دك مزامرتنا معدوم مسو مملأ انجرا رسعو يسوع دما كم ما يبيحق فريساويان صديقاويان تتأنقوا تأرنبون بلهم نساتهم كا انجراس لزي تمال أنا أيو إلهم زم سبازيان كابي تسوي عملنا نيرنا كابي انجراس كبلو كل جزء قيت هاي كريستوس نزان نجرزي أخاب لبهم كوتس علم يمهرم نيرو مخنيات صبح نقول زان جراز يا زابورس يا زعساز يا مسوم ترى من قست أملك عيت عينه أنتوا ويلن تلنيرا سرح يكون نزمبرنا زبلا يكون نزمبرنا كريستوس يزمبرنا من بريخاك زابير أملاخ يتعفي زين كوسا حج حتى أيتودن ندات أكبر خلوا حج أبيك ندررينا ينز حسبه شو عنده يبلم بس بالله بس تاعتي تشنقوا عرفت ما يتملكتون وخارو تملكتوا قلت قاد اللوا ودسبقن نرأسو سترسل أمنو كوايا ولون تاي مالتي كل جزء بطو يخير يزلو يقتل يزلو نحن قتلتينا آمين أنا سوم قتلتينا أبزين نسرته مسرت يبلنا إذن تردينا نخال نجر قليل كونناي عين العلو كله عين فلتنينا حنت نجر نوركم العلو كله عين فلتن حجة عين فلت على نخوفينا مهلاونا دي حر دقائق صغون نجر من فلت نجر يبلنا سلزي انتهي لهم من جراي تمالو نص زبلهم زلوا كابتي تمهرتهم تتأنقوا كايلكم وخوم يفوليهم يزلوا حجابهم كابت مرتات يفوليهم زلوا خمس عابن من يفوليهم قالوا قبرها ورات معرف حمش تنترارينا كل تسبات حدا يهودا بعل قليلان حدا خا من يزبهال تنسيهم نيرم قبرها ورات معرف حمش أو خلون كيكركم دحين زم سبازيان كل تيم تحدا 400 ساعة تجيرو تحدا هم وجيرو كتسيلم
ግን እዚኦም ካብ ኣምላኽ ስለ ዘይነበሩ ተሰዓቢኦም ወላ ሓንቲ ኮንቱ ነይሩ ዕላማውን ኣይፍለጡ ነይሩ ክርስቶስ ኢየሱስ ግን መሰረቱ ጽኑዕ እዩ ኣሜን ናይ ኢየሱስ ጽኑዕ እዩ መሰረቱ ጽኑዕ እዩ ኣይትናወጽን እያ መንግስቲ ኣምላኽ ኣይናወጽን እዩ ስለዚ እዚ ገማኤል ነጊሮም ኣቶም ሰባት ካብ ሰብ እንተኮይኖም ባዕሎም ፋሕ ክብለን ቅድሚ ሕጂ ተዓዚምና ኢና እዚ ሰብኣይ ካብ ኣምላኽ እንተኮይኑ ግን ግደፉ ስእልኩም ዓሪፍኩም ተቐመጡ ኢሎም ምክንያቱ ክርስቶስ ኢየሱስ ክመጽእ ከሎ መጀመርታ ወዲ ሰብ መን ይብለኒ ምክንያቱ ኣብዚ ሕቶታት መሊኦም ኣሎ ርእዩ ኣብዚ ኩሉ እንታይ መሊኡ ዘሎ መሊኦም ኣሎ ሕቶ እንጀራ ስለዘይተማልኣና እዩ ከም ስለዘይኮንና ይብሉ ማቴዎስ ምዕራፍ 16 ኢየሱስ ቁጥር 13 ኢየሱስ ናብ ምድሪ ቃሳርያ ናብ ፊልጶስ ምስ መጽአ ንደቀ መዛሙርቱ ሰባት ንወዲ ሰብ መን ይብልዎ ኢሉ ሓተቶም ሰባት ንክርስቶስ ኢየሱስ ወይ ከዓ ንወዲ ሰብ መን ይብልዎ እዞም ሰባት እዚኦም ካበይ መጽኦም ገሊኦም ካብ ጃልባ ገሊኦም ኢልና ካብ ተፈላለየ እዞም ሰባት እዚኦም እንታይ እዮም ሰምዑ ነይሮም ኢልናዮም ኣብ ማይ ዮርዳኖስ ገሊኦም ኤርምያስ መጽኡ ገሊኦም ከዓ ገለ መጽኡ ገሊኦም ከዓ ዮሐንስ መጽኡ ገለ ብሙሉ ወሬ ዝባዝሓሉ ዝነበረ ግዝያት እዩ ንሱ ጥራይ ዘይኮነ ባቃ ሕጂ ካብዚ ሁሉ ተባሂሉ ዝጻባበየሉ ዝነበረ ግዜ እዩ ወሬ ዝበዝሓሉ ግዜ እዩ ጌታ ኢየሱስ ክርስቶስ እክብ ኣቢሉ እዞም ኩሎም እዚኦም ማቴዎስ ግብሪ ቅርጹ ክቆረጹ ወይ ክቀርጽ ከሎሲ ንምዝሓት ሰባት ይዝረክብ ብዙሕ ወረ ኣለዎ ማለት ብዙሕ ወረ ሰብ እንተራ ብዙሕ ዘሎ ዕዳጋ ዘለዎ ብዙሕ ወረ ኣሎ ቀንዲ እኮ ኣነ እንታይ እምበልኩ ነይረ ኣምላኽ ዳ በዓል ዝፈልጥ ኮይኑ ናቱ ግደ ኮይኑ እምበር ማቴዎስ ቀልጢፉ ክምለስ ነይሩ ምክንያቱ ብዙሕ ሰብ ስለብል ግን ኩሎም መይሰን ገሊኦም ኢሎም እንዳነገሩ ከለዉ ንሕና ንስዕቦ ዘለና ግደፉ ናብዚ መጻ ናብዚ ገለመለ ንሕና መወዳእትና እንታይ ማለት መወዳእትና ናብ ሰማይ ምስ ጎይታ ትኽክል እዩ እሞ ኣብዚ ዘይንሪኦ ዘለና ኸ ተሳጋሩ ንስበሎም ጌታ ኢየሱስ ክርስቶስ ጃልባ ንፋስ ማዕበላት ብምሉእ ንሶም ተሳገሩ ንስበሎም ኪድ ኢሎም ብሓንቲ ግዜ ተሳጊሮም ኣብቲ ደለዮ ክበጽሖም ደለም ነይሮም ግን ተሳገሩ ንዕናይ ክመጸኩም እዮም ስበሎም ግን ኣብቲ መንገዲ ማዕበላት ኣጨንቕ ጎይታ ኢሎም ክንጠፍ ግድ ይብልካ እንዲ ኢሎም እሶም እንታይ ሓሲቦም ነይሮም ክሳገሩ ዘጋጥም ዘሎ ግን እንታይ ኢሎም ማዕበል ተማዕበል ነቲ መርከብ ብምሉእ መሊዎ ኣብዚ ምድሪ ንሕና ናይ ክርስቶስ ኢየሱስ ተሳገሩ ኢልና ንሳገር ኢና ዘለናምሽ ማዕበል ብዙሕ ነቲ ማዕበል ግን ጌታ ኢየሱስ ክርስቶስ ምሳና ኣሎ ኣሜን ሓለዋና ጽኑዕ እዩ ኣሜን ሓለዋና እንታይ ጽኑዕ እዩ ስለዚ ወዲ ሰብ መን ይብልዎ ፈሊጥኩም ሞዲኹም የፍልጦም ኣሎ መን እዩ ማይ ምስ መጸኩም ጀልባ ምስ ተሓለትኩም እንታይ ትገብሩ ኣባይደ ትኾኑ ወይስ መን ይብልዎ ኢሎም እሳቶም ከዓ ኢሎም እንጂ ቀዳሚ እንታይ ኢልዎም ሕቶ ክምለስ ነይርዎ ቁጥሪ 1 ይብልኩም ሕቶኦም ክምለስ ኣለዎ ክስዕብዎ እንተኾይኖም ምስ ሕቶ ሰብ ኣይስዕበካን እዩ ሕቶኦም ተኽግበር ኣሎ ክምለስ ኣሎ ወዲ ሰብ መን ይትብሎ ባዕሉ በቃ ምክንያቱ ኣነ ምንታይ ሓቶም ኣሎ እንተተባሃለ ብዙሕ ሕቶታት ዝበዝሓሉ ከባቢ እዮም ዘለዉ መን እዩ እዚ ኣታዊ ዮሐንስ ዳ ሓደ ወዲ መዝሙር ጠሚቑ ብዝተፈላለየ ኤርምያስ ዳ ወሪዱ ኣይፋሎን ኤልያስ እምባ መጽኡ ኣይቲ ክርስቶስ እምባ መጽኡ ኣይቲ መምህር ክብሉ መወዳእታ ዘይብላ ሽማት መጽኦም ካብዞም ኩሎም ሸውዓ ኣኪቡ የምጽኦም ኣሎ ዘምጾም ዘሎ ግን ምክንያት ግን እንታይ ሓደ ፕላን ንኽገብር ሓደ ከውሒ ንኽገብር ሓደ መሰረት ንኽገብር ሓደ ናይ እግዚአብሔር ዝኾነ ስራሕ ንኽገብር ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ ቀዳማይ ሕቶኦም ክምለስ ኣለዎ ወዲ ሰብ መን ይብልዎ ኢሉ ቁጥሪ 14 ንሳተን ከዓ ገሊኦም ዮሐንስ መጥምቕ ገሊኦም ድማ ኤልያስ ገሊኦም እውን ኤርምያስ ወይ ሓደ ካብ ነቢያት ዝብሉ ኣለዉ ኢሎም መለሱ እዞም ሰባት እዚኦም ብዙሕ ዝዓይነቱ ብዙሕ ሒዞም መጽኦም ገሊኦም ኤርምያስ ሒዞም መጽኦም ኣለዉ ገሊኦም ኤልያስ ሒዞም መጽኦም ኣለዉ ገሊኦም ከዓ ከምዚ ንሪኦ ዘለና ከዓ ከም መምሃራን ኢሎም ሒዞም መጽኦም ኣለዉ ነናቶም ሒዞም መጽኦም ኣለዉ ማለት እዩ በቃ ዝኹሉ እዚ ከምዚ ዓንቶ ገሊኦም ካብ ዓሳ ኢልናዮም ገሊኦም ካብ ቀረፅ ኢልናዮም ገሊኦም ግርህ ልቢ ነበሩ ገሊኦም ከዓ ንዮሐንስ መጥምቕ ሰሚዖም እዚ ትገንሸል ንስበሎም ዝሰዓቡ እስኻ ብሓቂ ጴጥሮስ ኢኻ ማሕበረ ያብኡ ክስርታ ዝበሎ ኣብ ቅድሚት እዩ ማርቆስ 1:14 እዩ ማርቆስ ክጅምር ከሎ ንዓ እዚ መን ይሓዊ እንድርያስ እዩ እንድርያስ ምጸውዖ ንጴጥሮስ እስኻ ጴጥሮስ ኢኻ ኢሎ ሽዒ ስምዖን ዝነበርካ ኢሎ ስለዚ እዞም ሰባት እዚኦም ዝሕቶኦም ዝንተሃግበር ኣሎ ክምለስ ኣሎ ብሩኻት ኣሕዋተይ እዚ ተጸዋዕናዮ እዚ ኩነታት ዝገጥመና ዘሎ ድዩ ወይስ ናይ ዘለኣለም ህይወት እዩ ንሕና ከዓ ክንፈልጥ ኣለና ማለት እዚ ንሪኦ ዘለና ካልእ ጫውጫው ብዙሕ እዩ ስለዚ መጽሓፍ ቅዱስ እንሰምዖ ብዛዕባኻ ሕሹኽሹኽ ብዙሕ ኢሉ
قرم كوي بزعبة خان سمع أنت أي حشوشخ بالزحيلو صخا كان يلو سلزم سبازيهم بزح حشوشخ سمع بزحات عين زمتيهم نسمعوا أي ورسناني آمين نسمعوا أي ورسناني النريو أي ورسناني هاللويا قصر عسرت عم مش نسخاتكم يبلغ خايلو أوكي نعاهم تسويعكم الله يلو مشو زدليني نساتهم زبلو أيكونا نسخهم كعفلتكم نعاهم كن حج تدليني صومكم صوم من تبلوني له زقدسني مني بروغات زقدسنا خمس بالكم كنا تايكونا زقدسنا قال أيت إيميت أوس معرف حاله عسرت دخلته أنا نمن كم زقلقل نمن كم زأمن يفلت نمن كم زأمنا أنت لا فريقنا نجراتي كم زلو يصنح عي قارصن نعاغا مملا حوتتاتي كم زلو يصنح عي قارصن نعاغا مملا عي قارصن نعاغا مملا عي قارصن نعاغا مملا كملخ كزمر كله وشاتي ماي كم زبتن بتنم صلاتي مستير عاوتي زي اتقداماي مسغبركو قداماي قلل بلو صلاتي كاب زورياي كلهم تزاررتي هاللويا سلازي كوناتاتكا خمزلو يصنحات بالشعو مغنياتهم سوازيهم كوناتاتهم قد فيهم تيوم جالبو قد فيهم تيوم سلازي متيخم هو نسخاتكم كمن تبلوني كلاي حتو كاب سبات زبلو سميعهم سبات تفليتهم انقع فلتكم يلو سبات زبلو انقع فلتكم يلو ناي سبات انت زي فليتكا زبحال زل انت زي فليتكا كتسقو ما يتخلنها مغنياتو غدغار كتحال تخوعي تصنحكا سلازخير نابو خيتاتو سلازي بلبخم منقدخم حساب زبل منقدخا حساباتكا نمن كم زملكا تكيد كلها سلازي سبات زحاكتو زبلو نغيرمو سلسته زقرب نجاري مقلاز كركب الله تالساي مقلاز كركب الله صحاتكم كمن تبلوني مسبلا انت زي تقليسو كسعب هاي كلني سالساي مقلاز يم رخيبه كابل علي كاب سماي تخكل زدلي وزنبرو تخكل زور يلو بزعبو تباهيلو اذ كله اشمات وري زنبره ناب حاده تقلل مقلاز كرخو سلازلهم شدشته 10 تايلمو 10 تايل سمون بيتروس نسخاتكم من تبلني إلو اللهم بلم 10 سمون بيتروس نسخا كريستوس ودي يا أملاخ إخا إلو ملسه مقلاز رخيب رابعي مقلاز مسرخبكا سلازي تأمن مقلاز ترخيبو أمنت مسيو مقلاز كاي رخبكا رأيخا خاي فلتكا علامها كاي رخبكا نابلكا هتكيد حوسوس إلهم نيرم فحفح إلهم زنبرو يأكبهم الله يسوس كامل يسبولو سمن ودينا ازي اتي اب سماي زلو ابوي امبر سغان دمن ايغلص الكانمو بوصو ايخايلو من تغلصلو ابي زلو اب سماي زلو ابوي ربعي مقلاص يمرخيبهم سالساي مقلاص كاي رخبو صعبوي كالو نيرم ربعي كن مقلاص رخيبهم كابل علي خاب سماي يصعبك كازلنها نسخا اخيا ود املاخ يلم سخا كريستوس يخايلم እግዚአብሔር ገሊጽሎም አነስኹን እግዚአብሔር ገሊጽልና በወድ በክርስቶስ ኢየሱስ አፍቂርና ስለዚህ ንስዕቦለና ስለዚህ እንታይ ንገብራልና ንስዕቦለና እንታይ ንገብራልና ንስዕቦለና ሓሙሻይ እንታይ ልወት አራብዒቲ 17 ኢየሱስ ከዓ መሊሱ በሎ ስምዖን ወድየና እዚ እቲ ኣብ ሰማይ ዘሎ ኣቦይ امبرس غاندمن ايغلصل كان بوصي خايلو مغلاز رخبكا 18 انا خا ابلك اللهو نسخا بيتروس يخا نمحبركا ابزا خوحي زيا كانصاي دغيتا سيل دما ايكحيلوانيم ازي ابكلتا نجر كريو اينا مالتي انتايو እዚ ነገር እዚ ናይ ህይወት ለውጢ ኣብዚ ንርኢ
ናይ ህይወት ለውጢ እስከንበል ናይ ህይወት ለውጢ ንጌታ ኢየሱስ ክርስቶስ مستقبلካ ናይ ህይወት ለውጢ የድልይ ናይ ህይወት ለውጢ እንተ ዘይብልካ ወላ ሓንቲ ክትነብር ኣይትኽእልኒ ኢኻ ናይ ህይወት ለውጢ ማለት እንታይ ማለት እንዝብል ነገር እንተ ዳ መጺና መጀመርታ እቲኦም ኣብ ዓሳ ዝነበሩ ኢና ንዝክሮም መጀመርታ ማቴዎስ ኢና ንዝክሮ ብዙሕ ገንዘብ ዝነበረ ብዙሕ ዝእክብ ዝነበረ ዝኸብዶም ዝጠብቆም መጀመርታ ካብኦም ለጊሱ ዝደልይዎ ንሕና ኣብዚ ምድሪ ሓደ ሰብ ኣብዚ ምድሪ ንደልየኮ ዝብላዕን ሃብትን ካልእ እንተ ዘይኮነ ወላ ሓንቲ የብልናን እንታይ የብልናን ወላ ሓንቲ የብልናን ዝሕዘና ነገራትና ናይ ስጋና ነገር ይምበር ወላ ሓንቲ የለን ስለዚ እዚኦም መጀመርታ ኣብዛ ቀቢፅዎም ከምቲ ማቴዎስ ምዕራፍ 6 ዝብሎ ጽድቅን መንግስትን ድለይ ዝተረፈ ክስዕበኩም እዚኦም ናብ ጽድቅ ምሰምጾም ዝተረፈ ከምስዕቦም ገይርዎም እንታይ ገይርዎም ሓሙሻይ በጽሕ ዘለዎ ናይ ህይወት ለውጢ ንስኻ ኢሎ ስምዖን ማለት እቲ ሽም ስሙ መሰረቱ ክቅየር ኣለዎ ስምዖን ሓደ ግዜ ኢለ ነይረ ኣብ ደንደስ ማይ ዝበቁል ቃንጫ ዓይነት እዩ ትኽክል ንፋስ ናብ ዝነፈሶ ዝነፍስ እዩ እዚ ኸ ጌታ ኢየሱስ ክርስቶስ ካብኡ ውፂኻ እንታይ ዝገብሮ ዘሎ ኣብዚ ክምስርቶ ይደልዩ ዘሎ ስለዚ መጀመርታ እንተ ክልወጥ ኣለዎ ህይወቱ ክልወጥ ኣለዎ ህይወት እንተ ዘይተለዊጡ ነቲ ዝስዕቦ ወይ ከዓ ነቲ ዝመርሖ ናብ ሓደ ቢሉ ፋሕፋሕ ከብል ካጋጭዎ እዩ ማለት ዝዝክሩ እንተ ኮይንኩም ዕያውተይ ኣብ ልዕሊ ወሎ ብትመወዳእታ ምክንያቱ መጀመርታ ህይወት እንታይ ገይሮ ለዊጥዎ ኣብ መጽሓፍ ቅዱስ ብዙሓት ሽሞም ዝተለወጡ ኣለዎም ስለዚ ሓሙሻይ እንታይ ዝገብር ናይ ህይወት ለውጢ ዝመጽ ንመን ከም ነምልኽ እቲ ገሊላዊ ኢልና ለናቲ ይሁዳ ብዙሓት ሰባት እቲ ታዲዮስ ዝበሃል ሰብኣይ 400 ሰባት ጠርኒፉ ሰባት ክስዕቡኻ ክእሉ እዮም ንግዜ ሰባት ክስዕቡ ክእሉ እዮም ኣብ መንጎ እንድሕተ ጋጭዎም ኮይንካ ኣብ መንጎ እታ መርከብ እንድሕተ ጥሕላ ኮይንካ ግን ገዲፎም ኣኸድዮም ኣሃ ይብለካ ሽዕንሱ ገማኤል ነዚ ኢልዎ ተዓዘብዎ ሓንሳብ ኢልዎ ተዓዘብዋ እታ መርከብ ትኸይድ ደይ ትኸይድን ደው ትብል ደይ ትብልን ደው እንታይ ኢላ ካብ ኣምላኽ እያ ደው እንተዘይላ እንተተጋጭና እናሓልሒዳ ባቃ ካብ ኣምላኽ ኣይኮነትን ክልተ ግዜም ተሞኪሮምን ሓደ ብይሁዳ ገሊላዊ ሓደ ከዓ በቲ ታዲዮስ ዝበሃል ታዲዮስ 400 ሰብ ጠርኒፉ ጌታ ኢየሱስ ክርስቶስ ግን ሰብ ኣይኮነን ጠርኒፉ ዘሎ መሰረት ይስር ዘሎ እታ ምራእይ ምስ ረኸብካያ እቲ ሓቂ ምስ ረኸብካያ ሰብ ባዕሊ ዝመጽእ ማለት እዩ እቲኦም ግን ባዕሎም እዮም ሰብ ኢኹም ንዑ ንሕና ከምዚና እዚ ዝበሃል ዘሎ ኣነ ክርስቶስ እየ ዝብል ኣነ ክርስቶስ እየ ዝብል ንባዕሉ ይሰብኽ ዘሎ ጌታ ኢየሱስ ክርስቶስ ኣነ ክርስቶስ እንዳበለ ሰብ ኢኹ ኣይፈልጥን ትፍልል ይረእይዎ ኣነ ከምዚ ኣይብልኒ ኣቦይ ከምዚ ዝብል ኣቦይ ዝለኣኸኒ እቲ ንሱ ዝበለኒ ንዑ ድማ እንታይ ይገብር ኣለኹ ኣነ ድሌት ናተይ ኣይገብርን ዘለኹ ድሌት ኣቦይ ዝፍጽም ዘለኹ ፍቓድ ናተይ ክፍጽም ኣይመጻኹም ኢየሱስ ጎይታይ ህይወት እንድሕተ ለዊጡ ፍቓድ ናትካ ኣይትገብርን ኢኻ ድሌት ናትካ ኣይትገብርን ኢኻ ስምዒት ናትካ ኣይትምራሕን ኢኻ ማለት እዩ ኢየሱስ ጎይታይ ስለዚ ምስትውዓል ከለወና እግዚአብሔር ይደሊ 400 በፂሖምሉ ብ400 ፋሕ በሓንቲ ግዜ ድሕሪኡ ከዓ ደጊሙ ከዓ ይሁዳ ገሊላ ወዲ ገሊላዊ ንሱን ከምኡ ጋጢሞ ዳሕራይና ምን በፂሓ ናብ ሃዋርያታት በፂሓ ግብረ ሃዋርያት 3:35 ዘንብብ ዘለኹ ናቦም ምስ በፅሐት ገማኤል ተዛሪቡ ተመክሮ ኣለና ኢሉ እንታይ ተመክሮ ኢሎም ታዲዮስ ትፈልጦ እንዲኻ ማቱም ፈሪሳውያን ከዮም እወ ክንደይ ሰባት በፂሖም ነይሮም 400 የለውን ኦሆ ይሁዳ ገሊላዊ ትፈልጦ እወ እሱን ኣኪቡ ኣነ ኢሉ ኣስዒቡ ነይሩ እሞኸዳ የለውን እሞ ሕጂ እንታይ ንግበር ሕጂ ከዓ ግድፎም ጊዜ ዘይገልጾ የለን መክብብ ምዕራፍ 10 ቁጥሪ 4 እንታይ ዝብል ትዕግስቲ ንዓቢ ኣበሳት ትህዳእያ እሞ ስፍራሃ ኣይትሕደግ ኩነታት ምስ መፀካ ነዚ ኣብቲ ዝሓለፈ መዝሙር 42 ዘንበብናዮ ነፍሰይ ንምንታይ ትህውኽኒ ኣለኺ ዝበለ ዳዊት ህድእ እንዳብልኒ ህድእ እንታይ ኢልኩም ኣሕዋተይ ዋይ ክትዕም ህድእ እንታይ ኢልና ክትዕም ነገራት ተመሊስና እንተሓሲብና ክትዕም ነገና ባዕልኻ ኣብዛ ዓዲ ምስላ ትፈልጡ እዮም ትኾኑ እዞም ዓዲ ዝብሉ ሰለስተ ግዜ ኣረጋግጽ እዮም ዝብሉኻ ሓንሳብ ተረጋግጽ ብልኻ ካልኣይ ተረጋግጽ ናይ መወዳእታ ሳልሰይቲ ኣረጋግጽ ኣብልኻ ሰለስተ ግዜ ሃይረጋገጽካ ኣይትግደፍ እዮም ዝብሉኻ ርግጸኛ ኣይኮንካ ትፈልጡ ዲኹም ንሕና ብዙሕ ነገር ከም ዘጋጥመና
بفلاي دي فرتراك نقبر كلنا حادي موبايلات نجز خلنا كلته أدراشنا خال أخوون كاي رأنايو عدا بعدا نخوون لسه يسدل كم ما هنقول ما هنقول صر حاجة ما هنقول صر هلت ما هنقول سلست قيحت ولا أبتو متجمر تاس أنا أدراشخات كل اللي كأكن تفرم نساتم فرم قبل خلو رأي يقدم فرم ما يبلغ خانم أم بيبقى فرم يمزو بلخا يسوع كويتاي سلز النجارات كل جزء مستوى على يدلي نجارات كل جزء هدم مبالي يدلي دحري نابي هو كم زل خان نمنتا يجأنق أكهم زلوا تفلت كتك لك قال نجار يجأنق أكهيل كم دي زولا وش تقوم قال نجار بيلسي يجأنق أكهم كهيل من قصة أملاخ بقويا كنت كم نايس قويا سلز زينتايلو بيتروس يلو هو كم غيار يدلي له بيتروس يلو هو قدم صا عرفت يدلي كايلو سلز زينتاي كبر سمون تكأير من تاي ياخذنا كوحتكم كوحين نقدي أي نقني كوحي سلزين سخا ناباي كتمت علىك أباي كسرت علىك كابتي ما يوسع كابت شامبوك أوسع أباي تكبر تسرت دهرين ما حبري أباخا أنت هتقولنا كسرت يا يسوع قويتاي سلزين هي ودلوتي زفترت سلاسان كلتسن تراري إنايو جفترت سلاسان كلتسن ناي إسرائيلنا نري بزح زلبت العلي يعقوب دما وأملاخ أبوي كابت شعبتي ساسا كنت كابت شعبتي بيبلغو مسبله ندقت سأله مسماني خبأ مكك ألس يسوع قويتايو مسمال أخ زابير كالس بتالي تأو حدري أبيدو كابزلو كله دما عشر سلسته نأساو سديدو كله مسبله سجراده مسدده نقول له مسدده أتسيلو أبت تحت له مستمل أخ كالس كله مستمل أخ انتهى قبر كله كالس كله يسوع قويتاي أسران حموش تنزله أسران حموش تنزله بتالي تيتا أو أسران كلتين بتالي تيتا خاء تنسيو كلتين أنستون كلتين جزءاتون عصر تحدد دكون وسيدو مساجري يابوق تساجري وسيدو نابربا أساجرن زلوز بلخا أساجري يعقوب جنا بينو طرفه حدث أيدما مدري كسع زوجح تقالسو جي عاوزين تاي قرب ترديني تقطر 14 بينو طرفه زلو كله سيديدو ايش بينو طرفو ايش كم من فسران سبا سلام تاي بينو طرفو كلنا اساغيرو نمن تاي بينو طرفو زلو ነገር كله اساغيرو نمن تاي طرفو انا عايز تردتني هدئ كبل سلا زلو كحسب كم زلو سلام تاي هدئ زبل نزبل ነገር بقدميت حدا عبي غوبو زغطمال عبي نجر زي بهوت زحتتاي نياقوب بهوت انتاي غبره يحتتاي سلازي نفسو ጫኒቃቶ እተንዘለውአን አፋኒው ኣብትን ተራሪናዮ መጀመርታ ተንግዛአት ናይ አንስቱ ሰዲዱ ዳሕራይ ኒልያ ኻሊ ሰይድዋ ዳሕራይ ድማ ንራሂል ሳልሲት ደረጃ ሰሪዕዋ ከከም ዝፈቶም ነቶም ገሊአኹም እንዳበለ ዳሕራይ ኣነት ዝገርም ነገር ግን 14 ግን ያዕቆብ ግና ይብል ትራኣሎም ያዕቆብ ግና بينو ترفه هذا سبع دماء مدرسة عزوجح تقالسه بينو مسترفسي مسمن ترى خيب مسلكم مسك زابير قصي كم تنك زابير تريو رياتك كايام ميل وشعن حو يسوس قوي تايو قصي انتاي كم تنا عمله تريو سين عخاري اتك كاي حو يسيو تاي مالتي قدم سمسك زابير ترى خيبه نجري ودي تزعرف عمله رخيبه حج دليت كخ تقبر تخليها تزوها بكاهي بك يسوع قويتاي بينغا مترافع حواتي مس املاخ مالتي امبر قال ايكون كون بينغا متراف مس املاخ مزررها مالتي بين مسترفه زلو نجر زحزو نجر مسترفه انتي تعرفوا بين تعرفوا زحزو نجر لن راحيل يلن يسيف يلن يسيف تراي توليد نيرو كلن حالفين زلوا بينو ابزا بوتا زي تعرفوا هدئ له حسيبو اذا لنا يجي تفضلوا حواتي
هوخ زونه غزي حنت ነገር تقبر عقلك غبرك زيك الغزي زلنا هدئ كنبل እግዚአብሔር ይደለልና هدئ كبل ابن بيننا استرفلو مس املاك كنزارر بينو مسترفن سولس مس املاك تقاليس شو نسخه كم زي كالو مسرعي محقلتو تنكيو خقال سخلو مغنيات منتا يسرك እግዚአብሔር አይሰደና ብዙ ጊዜ እዚ እግዚአብሔር እንደላ ሰዲዶ ደحራይከ ኢሳው ከገጥመይ እግዚአብሔር ሰናይ አብ እግዚአብሔር ተወከለ አብ እግዚአብሔር استأمنه እግዚአብሔር ይዝረخبو አሜን እግዚአብሔር ይዝረخبو ስለዚህ ሰብዚ ህይወት ተለውጡ ያዕቆብ ዝነበረ እንታ ገብሮ ሁሉ ሪናዮ ተተሐይዙ በሰባይ ቀደም ያዕቆብ መቀተለ ነው ኢሳው ሕጂ ግን ምን ኮይኑ ይመጽዩ እስራኤል ኮይኑ እስራኤል ከቆትለ ይክልኒ ምን ኮይኑ መጽዩ እስራኤል ኮይኑ መጽዩ ስለዚህ እስራኤል ከቆትለ ይክልኒ ማህተም ተገይርሉ መላእክ ረኺቦ ንበይኑ ጸኒሕዎ አሜን ስለዚህ ከቆትለካ ይክል እንዲሄዱ ጸላይኻ سلمتا ينتلكم محتم غيرك قديم እግዚአብሔር አምላክ አሜን محتم ተገይርልካ قديم ምክንያቱ ለብሰይ ድማ ከምትና አምላክ ዝራእያቶን አኻነ የሰው ሓዊር ይካይሉ ኢየሱስ ጎይታይ ስለዚህ አምላክ ሪኻ ነገራት ትሪእኹላ ኩሉ ቀሊል ንመን ሪኻ ግን መጀመርታ አምላክ ሪኻ ዳሬ ነገር ተሪኻስ ኩሉ ቀሊል ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ዓብይ እቲ ሰብኣይ ድማ ምድሪ ክወግሕ ከሎ حدقن بله نسخة كاي برخ كانس أحد كاني شو نسو انتهي اسم كابلو يعقوب بله ريهم يعقوب حزيم مسيسو نجارات حزيم مسيسو موت حزيم مسيسو حين تفدى حزيم مسينير يعقوب متعال لي مالتي ترجمه متعال حزيم مسينير التاليلي زبانو ملو تتاليلو نبرينير زغرم نجاري يسوع قويتاي أتسابع دم ما مدري خوك يحكوا لهم الحدا جاني بقوله سود ما حد كاني بقوله كحبا رخ كاني حد كاني بقوله نسخة أنت عايز مكابل نسخة مس أملاخن مس سبن تقاليسكا أحميك إخا أمه دقيم سمكا إسرائيل دأمبر يعقوب أيك بحالن إيول آمين يسوع كويتاي نبت مسكال مستمتكو شعيو قلل زبلني شعيو قال حجزي يعقوب زنبر بمول نبت مسكال مستأمته بمول دربيوه حجي إسحاق تمسكه إسرائيل مس إسرائيل كم يقدر كاتقطع أقطعمني صغار 407 يعداليو هاو خازي مسك كالو مستبهلس 407 مستبهلس انت كان حج 400 رومايزي إلي أفريقيا ونيرو جن كبر 400 زبزح مساهم هي وزخون أملا خالله مسانا هي وزخون أملا خالله قوي تاي بارخ سلزي كم زيلو زغرم نغري هيوتو تلويتو سمعون دحرجن السخا سمعون ايكون كان يلو دحرجن تا ايكون كان سمعون ايكون كان مغنياتو سخا كوحي اخا يسوس غويتاي يسوس غويتاي ازم كلهم نريم زنبرنا كن كابيم تناقفهم تدعيلنا زغرم نغريو زغرمي كاب عسى كاب زدليو كاب زنافقو كاب زحرفو سلازي እግዚአብሔር ካብ ኩሉ ነገራትና ጸዊዑ ሎሚ ኣብዚ ኣቂምና ዘሎ ንየማን ኣይንጥምትን ንቅድሚት ኣይንጥምትን ንድሕሪት ኣይንጥምትን ኮለላይ ንብርን ሓደ ኣብ ውሽጥና ዘሎ ህያው መንፈስ ማህተም ዘለዎ መንፈስ ኩሉ ዘለዎ መንፈስ ኩሉ ዘኽእል መንፈስ ከኣሊ መንፈስ ስለዚህ ከምዚ ገይሮም ስለዚህ መሰረት ታዊኹ ጀሚርካ ሃኒጽካ كتبالشو تخليها سلازي يسوع كريستوس أبعثر شو منته صنع زخنا مسرت سرت كل رينايو إفيسون أنت دارينا كل التعيسرة صنع مسرتنا من مخاني نقرنا كل التعيسرة أمبارسين استخدامكم أبتي يسوع كريستوس بعلو أمني معازنو زخونا مسرت نبياتن حواراتن أتندقكم دقيم دك عدم نقدسان سرابيتنا أملاخ إخوم أمبر أجايشن مسأتنياتن أيكون كومن نمن نتامن قستي دك عدم نمن نقدسان يسوع قويتاي إفيسون معرف كلته 10 شعة 7 إسرائيل زن بسنيه حواتي مسرت كم زي مالتي لذي كريستوس يسوع بمولو أمسيو سرح أبو أريوم
بملو دحرا وانجيل معرف 15 تدارينايو عبو يلو صلخلو انا تزهبكاني حلي وديلو بزيكاتو بعل ود طفا زخونه زغده انا كن يهو اركيبكالو انت زهبكاني هيبكالو ጌታ ኢየሱስ ክርስቶስ ናአቦያ ጠሚቱ كل ግዜ ንሕና ድማ ናብ ምን ክንጥምት ናብ ክርስቶስ ኣብቲ ተኣኪብና ዘለና ኩልና ናብ ክርስቶስ ክንጥምት ኢና ተኣኪብና ዘለና ኣሜን ምክንያቱ ንሱ ይትመርከብና ንሱ ይትመርከብና ስለዚ ዝሃብካኒ ሃብኩኻ ሓደ ነገር ይጽልይ ኣለኹ ኢሉ ከምቲ ኣነስኻን ሓደ ዝኾንና ንሳቶም ሓደ ክኾኑ እምበር ካብ ዓለም ኣውፃእየ ማይብለካኒ ካብ ፍቲ ፈተና ግን ሓልዎም ካብቲ ዓለም ዘሎ ፈተና ግን እንታይ ግበሮም ኢሉ ሓልዎም ኢሉ ካብቲ ዓለም ዘሎ መከራ ግን እንታይ ግበሮም ኢሉ ሓልዎም ኢሉ ስለዚ ንሕና ቤና ስሩታት እምበኣርሲ ኣብቲ ኢየሱስ ክርስቶስ ባዕሉ እምኒ መኣዝኑ ዝኾነ መሰረት ነቢያትን ሃዋርያትን እተነደቕኩም ደጊም ደቂ ዓዶም ንቅዱሳንን ስድራ ቤትን ኣምላኽን ኢኹም እምበር ኣጋይሽን መጻተኛታትን ኣይኮንኩምን ደቂ ዓዶም ንመና ንሃዋርያት ኣበይ ለውሳቶም ኣብ ላዕሊ ምስ ጎይታ ኢየሱስ ጎይታይ ስለዚ ሃገርና ኣበይ ኣብ ላዕሊ ኣብ ሰማያት ስለዚ ንሕና ሲ ሃገርና ኣብ ሰማያት ካብኣ ድማ መድሓኒ ኢየሱስ ክርስቶስ ንጽበ ኣለና ኣሜን ካብኣ ምን ንጽበለና ኢየሱስ ክርስቶስ መድሓኒ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ እዚ ኩሉ ካብዚኦም እንታይ ንርአ ሕቶም ክምለስ ከሎ ንርአ ስለዚ ቁፅሪ 1 ሕቶ ክምለስ ኣለዎ ቁፅሪ 2 ካብ ሰባት ዝብልዎ ምትሕዋስ ክወፅእ ኣለዎ ቁፅሪ 3 ምግላጽ ክርከብ ኣለዎ ቁፅሪ 4 ምግላጽ ዝተረኸበ ምግላጽ ምስተረኸቡ እምነት ክመጽእ ኣለዎ እምነት ምስ ረኸበ ቁፅሪ 4 ብምግላጽ ናይ ህይወት ለውጢ ክመጽእ ኣለዎ ሓምሻይ ሻድሻይ ካበጺሕና ኣለና ሰራትን ደምዳሚኣን ጀማሪኣን ኢየሱስ ክርስቶስ ምዃኑ ኣብኡ ከም ተሰረትናን ከዓ የርኤና ኣሎ ቀዳማይ ቆሮንቶስ 3 ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 3 እግዚአብሔር ሽሙ ንዘላለም ብሩኽ እዩ ሃሌሉያ 11 ካብ 10 ብሓንሳብ ዘሎ بزيت سرت مسرت نسخة يسوع كريستوس قال مسرت حد أقوى خسرت زخيل يلبن أمه أنا خمتي توهبني أجا أملاخ بالحتنيا هناس خوينة تمسرت سرتكو حد قال كا قبل علو يهنس نفس وكف كما يجرو كم زهنس يتأنكخ يسوع كويتاي زي أنت إسلتا محبر كم يجر كات سرت كم زلوا كم يجر كات عريا كم زلك كم يجر كات فرحة كم زلك ها أنت يجبرنا له يرينا له مالتي أمن أم سرت سلز خلنا نحنا أبينا نسرت أبتنا كريستوس يسوع هناتيا نسوا بعد زدم داميا جمارن دم دامن إمنتنا زخنا يسوع كريستوس نبقى نتأمد يسوع كويتاي إذا بير عبي لذي حواتي نجم حوارات كملس كل حتى رينايم بزح لو تخمس أول خسرت كل رينايم سلزي شواعي دكتاس يقول أي كحيلوانيم كايلو أوكي أنت بو أبتي يعقوب قبل كل خود دقيتا سيل أيحيلواني من هون ترى أوسيدكم مجمرتا يعقوب مسمني تقاليسو ملاك زابير تقاليسو مش مستقالس أنت يقولوا محتم شعو مسكرة إيسا أنت يقولوني عايز عروني مغنى شو من تخويني إسرائيل كويني سعر مرت سعري أيكونن مالتيو سلزين عين أهم نجارة تيسعرناني مالتيو كونتا تيسعرناني مالتيو هو أيسعرناني مالتيو يسوع قويتاي سلزي دقيتا سيلكا أي حيلوان يوم زولة تعمرف 10 شمنته وق بزحلو مالتي دقيتا سيل أتي وق دما قال زيكون سيل ناي دقيتاتهم ناي سيل زحيل مالتي أتم حيالا زبهالو علو بلال جن ك إسرائيل خا آمين جن كنت خا إسرائيل خا سعاري خا سعاري آمين سلزي دقيتا سيول ترى أمتيناي إيساو ترى عيناي يسي بحانت كزين خقبلوا ترى 400 حيز مس أسباعي 400 سي كم من جبرون يرم تتفني يوم مالي زجرم نجري للسوق والعصبية تقصير قصاصير أباقي سرحتني ترى حيز مسينير سراوي تقول قال يقول نعم كو أما هو أبكل تغفيلهم من هالبات نزيم قتلس عجيب ده يملا سخوني لسي بزي فليوم تم حدا نتم حدا بتي فليوم أبتم جمر تنتراري نايف فلاليوم أكل تجيرهم نتيوم بجه هيبوم أتيهم سود أسس أجيب ويكا قلي من لسيلو نتيهم بعرّه الزلون كأب دحرت قلي وسين اللهم نير نزيهم كجبرو ولا حنت على إذن جرزي أني أوقين مزلقنا تعرفه سلزي زي بين خا نزيم الساجر كازربا بين خا زي مسرافيل مس أملخ مزرابيل يسوع قويتاي كله ملك سلطان تزخونك زعبيرين أنا ملخ نصو تزارب كاي زي فتح أملخ يكونن أنتوا إلى حفتنا تقول نيرامش كله بس قبل ناقص ما تصوص دحري حدث تخكل كله مستقل مكة كله مستقل مكة كم زنائية أو كلا إن سبيت خان صخور لا تسقعته بين خاطر بينه وتعرفه سبيت خامت يعني صخون مسون كده
سيوم تايجبر مستم نجارات كيري ساب يرسي صبغي بالناسي حما قدم مقبال كنس إننا إله سلام انت إن نجارات كساب كندز خبدنا أنت لكم كفتنا كوتس أنا خفت مسمر كوتس أنا يلز مس كمسجننا يكون زمس كبرت عنا يكون زمس ملأخ زاب يرمى زبرت عمل أخ دمان قوي تايش كرسوس مسيو نحنا نكون يكون زمس النهاج كمس خول دمان ختم ينا ترايل يكونن كحممنا يل تراي يكونن كحممنا تراي ونا يكون حميم كاد أمون تاخد كاد أمون تايس أجمله أي تعوتن كحدك كايز مس تغلال لا بقى زي صغيليو بقى سيتي يبقى بقى تعرف كذا تموت انتي بقى هذا انت هتصبي لاتو أنا صوم كن قصلينا ندي حري تاين تمتنا إليكم يا خونتا تاين تمتنا إليكم يا سلازي إزغزي قريب يوب الله نعايز رد أن نسي قريب يو سلازي أبزح جزلنا يا خونتات استنا وص خونتات بقى حنساب كتحتم حنساب كاي تحتم حنساب كم زي حنساب زينات هزبز زبني زينات هزبز زبني سلازي أمون إحنا نتاي نقبر نابتو قالوا ندهب نتاي نقبر نابتو معقاس ندهب نتاي نقبر نابتو كوح ندهب آمين بروخات نتعجس سلازي كحيلو خايم ترايلك باي كحيلو أنيم ترايلك دقيتا سيقول جنا الله وانت رايلنا الله يلنا له تواقعت الله يلنا له سلازي يخا ياقوب فت بله تقرب نجاري مهنيات انتاي أبزخ دقيتا سيقول أي كحيلو خانيم مودة الزارة أطر 10 شعات ماتيوس انتهى لك كايلو تقرب نجاري أو أقولنا مالتي 10 شعات مرحوم منقص السماء كبكاي أمزز أسر كاي خلو أب سماي أسر كخوني انت كبكاي مرحوم منقص السماء كبكاي تقرب نجاري مستعود كازو خلو زي كتأتيخ آمين زول زي أنت مزمر على غلق زي أنا زمرة كلك حالفيو كلك حالفيو نتي زي حالف كريستوس مملخجن عبي عدليو كلك حالفيو كلك حالفيو نتي زي حالف كريستوس مملخجن عبي عدليو حواتي كل حالفيو مودات أنت أخبرنا سلطاني توهيبنا تقولوا سلطان توهيبهم شعوب مسكوريزم مستوهبميو بعال تأثير زنبرة سلطان لنا انتاي سم سلطاننا شم يسوس سلطاننا تيناتكم انتاي شم يسوس كم ده يكون قدي سلطان أبز مدري توهيب نازل شم يسوس يو نسم يسوس يفتح نجار كايلن بشم يسوس يكون نجار كايلن زابير عبي أمين زابير عبي زابير عبي زابير انتاي زابير عبيو سلزي سم يسوس كاناتنا انتاي سلطان ناي سم يسوس نعنا انتاي حيل نايو سم يسوس نعنا انتاي غلنتنا نايو هاللويا سلزي قويتا يسوس يبارككم قصر حادي حتى تملسوا قصر خلته كابسابا زلو حسواس وصيام سلسته مغلاص رخيبهم قصر 4 رما مغلاص رخيبهم امنت مليئهم قصر 5 نا هيوت لوطي رخيبهم نفاس زنبرو قتيلهم شرشاي مسرت تجميرو شو عيدك تاسيل كم زي حيلهم وجن كم زلهم فليتهم مودات أدمى سلطان كم زلهم صلوا مسحلف كاي صلوا نجارات مسحلف كام مستمهر كام مستعلم كاي يسوس كويتاي سلزم بار بروخات حواتي حتى خملة سالوا حتى نتملسيو حتى نتملسيو حتى نتملسيو حتى نتملسيو هاللويا حتى نتملسيو مقلاز كركب الله سب مردع كركب الله مأمان كركب الله خاب زلنا ودينا لنا هنا مسجنين أنا أملا هاللويا قويتا هاللويا لعل خلي ينسو لعل خلي ينسو لعل خلي ينسو حواتي أبزنا مودة تاجزيه عين الدال هسنينا مليسنا خن حيلنا مليسنا خن برتعنا مليسنا خن برتعنا وانجيل كن مسكرنا وانجيل كن نجرنا زابير هوي نمسكن نسكي
كبر وسد እግዚአብሔር بحق اسخا እግዚአብሔር ይኻ بحق اسخا فلط ይኻ بحق اسخا تلل ይኻ اسخا تفلط ይኻ زدناغر املاخ يبلنا هاللويا فلط املاخنا راي املاخنا زري املاخ لنا زفوس املاخ لنا ويتا حواتني نباركوس كنا ذا املاخ زي حتىهم كو يمليش لهم بقى نايزا مدر ነገር ከም ዘይጠቅሙና ርኢዎም በቃ ግብሪ ሃቡና ምሰሎስ ከይድካ ሃብት ጥራይ ምጽ ይካዓል ይነሱ يخيل ينسو أبونا مسكنك كالنا بحق نبارخك كالنا بحق نمسكنك كالنا እግዚአብሔር نمسكنك كالنا እግዚአብሔር نعبيك كالنا እግዚአብሔር بقيتا بإيسوس كريستوس ስም በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ስልጣን ንጽልያለና አቦ ፈውስኻ ብዝሕዩ ምሕረትካ ብዝሕዩ ሓለዋኻ ብዝሕዩ ኣሕዋተይ ማርያም ካብኣ ዘይውሰድ ግሪሕ ሓርያ ኣላ ክብለና ከሎ ኣምላኽና ጥራይ እንጠምቶ እምበር ንሱ ዘይፈትሕ ኣምላኽ ኣይኮነን ቁጻር ዝፈትሕ ኣምላኽ ኣለና ንዘይከኣል ዝኽእል ኣምላኽ ኣለና ዋው ተመስገን ኢየሱስ በዘይኩ ቋንቋ የብለይ ንዓኻ ዝኸውን በዘይነሱ ቃላት የብለይ ንዓኻ ዝኸውን ተመስገን ዝብለካ ደጋጊሜ ልዕል በል ዝብለካ ደጋጊሜ ክብር ዝብለካ ደጋጊሜ ተመስገን ዝብለካ ደጋጊሜ ተመስገን ኢየሱስ ሃሌሉያ ብዘይኮ ቋንቋ አይብልና ንሕዋተይ አመስግኖ እቲ ግዜ ቀረባ ይሕዋተይ እቲ ግዜ ቀረባ እዩ እቲ ሰዓት ቀረባ እዩ ነመስግነሉ ንጽበየሉ ሰዓት ይሕጂ ህይወት ይልወጥ ህይወት ለዊጥዎ ካብ ጴጥሮስ ዝዓቢ ካብ ጴጥሮስ ድልድል መሰረት የለን ማለት እዩ እቲ ዝደልደለ ገይርዎ በቃ ያዕቆብ ዘመኑ ሙሉ ተሸገሮ እስራኤል ገይርዎ ኣነስኹምን ኣብ ውሽጥና ዘሎ ሰዓሪ እዩ ካሊ መንፈስ ዘለና እግዚአብሔር ሆይ ንስኻ ዓብይ ኣምላኽ ኢኻ ንስኻ ስልጡን ኣምላኽ ኢኻ ንስኻ ልዑል ኣምላኽ ኢኻ ዝወዳደረካ የለን ዝመሳሰለካ የለን ዝመሳሰለካ የለን ኣቦ ንጽልይ ኣለና መጻኢና ክንጥምት ራእይና ክንፈልጥ ኩነታትና ክንርኢ እግዚአብሔር ሆይ ኣሕዋተይ ፈታኒ እንታይ ዝፍትነካ ትፈታኒ ትግዜ ዝፍትነካ እንታይ እዩ ይግባእካኒ ሲስተም ናይዚ ምድሪ ንበዓል ይፍትነካ ሕጂ ዘለናዮ ይግባእካ እዩ ዝብለካ ንኣምላኽ መምላኽ ይግባእካ እዩ ዝብል የለን ኣብዚ ምድሪ ክትሰርሕ ገንዘብ ክትህብትም ገለ በቃ ዝግባእካ እዩ ዝብለካ እቲ ንኣምላኽ ምኽባር ካልኣይ ደረጃ ስርዓይ እዩ ዝብለካ ኣሕዋተይ ቀዳማይ ንግበሮ ለማዓንቲ ቀዳማይ ንግበሮ ኣብ ህይወትና ቀዳማይ ይኩን በሎ ኣብ ህይወተይ ቀዳማይ ይኩን ኣብ ህይወተይ ከም ኣምላኽ ዝበለ የለን ከም እግዚአብሔር ዝበለ የለን ፍሉይ ኢኻ እግዚአብሔር ንዕብየካ ኣለና ንባርኸካ ኣለና ህይወት ምልዋጥ ይኹን ህይወትና ምልዋጥ ይኹን ኣብዛ ዘለና ድንገት እግዚአብሔር መጺኡ እንታይ ትደልዩ እንተዝሓተና እንታይ መሃለዉ ኣብ ልብና ኣሕዋተይ ኣብ ልብና ንደልዩ እንታይ መልእ ይህሉ
أب حساباتنا زملنا نجر انتاي هلو هندبت دبخيلو انتاي تدل انت زبلنا أحواتي لبنا انتاي ملي يخون هلو ناي مريم لزمل الباس نجير واي قويتا نجيري مريم يلو مسكير الله نعين نعخو منك انتاي مبلنا قويتا يسوس انتاي ملي هلو خون نمارتا زمل قبل بعد ما نجيروا صغير كي تسعرن تدخمنا الخيروا مارتا مريم جنيلوا كابا زي وسد قد حاري الله يلو مسكير الله أنا سهم لما عندي كابنا زي وسد قد خن حري يخيل نسخ نبل بقيتها بإيسوس كريستوس أبي وثنا أي كالي نزبلنا ينقر لما أنت مخالي خون لومي مخالي خون لومي مخالي خون لومي مسجاري خون لومي ملواتي خون لومي معباي خون بيسوس لومي معباي خون أب كل نقراتنا أب كل خناتاتنا بقيتها بإيسوس كريستوس إذا سايكوني نيو إلنا تسفى زقرزنا له لو كنت تسفى تحدث لو ما كنت تسفى تحدث لو ما كنت تسفى تحدث لو ما كنت تسفى تحدث بيسوس قالنا وصالنا تسفانا نتزري الرئي تسفانا نتزمت خنصبه نعاخا نصبي لنا مصباي كونلنا كابز صبق كابز طعن كبري اب سماي دي صبينا له ابو تداليلنا له زابير هوي مسغانا يكون نعاخ مسغانا يكون نعاخ اغزابير عبيت يكون نعاخ اغزابير أملكوا يكون نعاخ زابير كل خمت خيل نفلتنا نأمننا بقيتها بإيسوس كريستوس بزمعات حدش نجر كون أبيوتنا مرأي كون أبيوتنا مرأي كون بإيسوس معباي كون بإيسوس ويتعابي إخا دقيف كنا إخا أما أكلنا سوءنا يرخب أما أكلنا تقوم يرخب أما أكلنا تقوم يرخب أما أكلنا زخبة يرخب بقيتها بإيسوس فوسي خانسها فوسي خانسها زابير فوسي خاي زابير بقيتها بإيسوس أما أكلنا حمم يرخب أما أكلنا سنكل يرخب أما أكلنا زابير هو يدس أبو يرخب رهوا يخون سمكا يمسا سمكا يسوسي سمكا كتوعو كندي يتعم ما زالو هيوتالو سمكا يسوسي سمكا كتوعو كندي يتعم ما زالو هيوتالو بقيتها بإيسوس هيوت يخون هيوت يخون هيوت يخون هيوت يخون هيوت يخون مسجار يخون أبو نسأل لنا أبو دخاب كريستوس يسوس لك خمتن ما نماريام زمسكر كلا نعانا ونكت مسكر لنا زمسكرو قال بلبنا زمسكرو دليت نعاخا خلونا تسألنا بالشم يسوس كريستوس زابير هوي تسفات وعنا انتاي مهان نفلت نباخا نقرب تسفانا حدث بقيتها بإيسوس سم تسألنا أبو عبيخا سلطوني خان السغا ويتا أما أكلنا زحامة سلا زي ركب زسعانة سلا زي ركب استجنق سلا زي ركب منفس كاغن سلا زي ركب لونت كاغن سلا زي ركب نمسكنك كالنا نبارخك كالنا فلوي زخون كأملاخ سلطون زخون كأملاخ فتصم أملاخنا نملخ فتصم أملاخنا نملخ فتصم زي حلفر أملاخنا نملخ بنجر كله أمنعته أمن سرحو سرح زلنا أبيت النوعل بستفل على ميجر أبتمرت النخيط بقيتها بإيسوس كريستوس سرح ندلي بآخر زابير أملاخ استخفت خون نسأل لنا نسخة حلف كاي خون نسأل لنا
نسخا زدلخاي خو نصلي لنا كل عفدك استغفت خابخ يكونن مو اتخابخ استغفت عفدك خري منفساو عندنا يكفت زابير ابيتنا ونسخا تخيل اب هيوتنا ونسخا تخيل نعخا نركبك لنا نعخا نهبك لنا كل خبر اسخاو سدو سلسمع كنا تمسكن سلسمع كنا تمسكن سلزر الدقف كنا تمسكن كبر كله عبيت كله عملخو كله سجدت كله نعخا يقبأك بقيتا بإيسوس آمين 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 زابير يباركم تباركوا بروخاتكم هاليلويا قويت يسوع باركنا تنحو هاليلويا واو منفس قدوس تمسكن كجرمن نتصني حسين كل جزء زجرمن نتسابعتي سالسان شومونتن عمت زلمساسي كل جزء تسابعي نجوه أنت متسخس أدراشوس أفتدقة نجوه تمتسخا أبعد أنحكا سالسان شومونتن عمت 4 عمت زأكل سي بوتا زبها لايك أيرن جبت عمي تجرمن نتقل ناتن هاونا 5 ساسي دسيلون نو هذا ما علتقن يسوس مسرقبوس أدراشا لويت حواتي أدراشا غيرو كل جيسس أفتدقة يزركم نيرو يسوس مسرقبسي وش جاءتيكو أين أملاك زللو كنت رولو نرئي بقى سلاز كلها ناس كأرز ما أكل زلمدنا أملو خلو حواتي أوش جاءتينا إن أنا أملاك نتاهم قبرو كان أملوخو كما أسرتنا زفتح إكزابير زقرميكو سلسان شمونتن عملسي العيلوم أفتدقة نقو ترى خايس أويس أنحكا نعمتا تخركس أفتدقة دعري 10 عمت أويس أنح دعري 10 عمت هذا ما علتقن واو تاريخ زلوت يسوس متسي وحواتي وش جاتين إكزابير كزللو لوموس يم دفلتو تنبروخات اقرنا انت زي لمساسي منفساو نجر لوموس نيرنا بك إكزابير كابزو سينا سلازي أبدقي كنا نأملخ نملخو أو مقدسو آتينا أو وش مقدسو آتينا إنا مسوات مسقانا خنا أرب حواتي زتها قوسس كعللتا هاللويا سلازي مسواتي أيق أرصني عللتاي أيق أرصني بزريو زبلة انتي كونيني مسواتي أيق قدلني خنبلينا هاللويا كومي بيني رحونا هاللويا هاللويا زهلوي هاللو زترفي يترف نعم لخ مسواتي أيق أرصنا حواتي هاللويا نعم لخ بعلال أيق أرصنينا هاللويا كمال عالكا نعم لك مسكان ملاي مبهات كوي عفاس مكينة بماتا كزهلال كان فاضيين كان يكون كل جيزة نعم لك كان مسكونينا تطوعنا حواتي هاللويا هاللويا بزوري وزبالة عيفرقني بزو سمعون عيساكني كقص سيحالة نقالوا بيزي وطاب سوئي احال بزوري وزبالة بزو سمعون بنتي كقص سيحالة وطاب سوئي اسمعوا من بالله هاللويا
بزريو زبالة بزسمعو دمسي عيساقني ككسكسي حالي نقالو حيزي وطعم سوية بزريو زبالة عيفرقني بزسمعو دمسي ككسكسي حالي نقالو حيزي وطعم سوية بزريو زبالة بز سمعو دمسي وليد التعفر هاللويا انت قدرن عناسي هاللويا كم سوى عين عرفتنا بزريو زبالة بز سمعو دمسي عيساقني نقالو إجي بطعم سوية مسكناي هاللويا مسكناي عيبارت الانتاي دوا يبنن عيبارت الانتاي مسكناي عيبارت المسوا هاللويا مسكناي عيبارت الانتاي دوا يبنن بزريو زبالة بزو سمعو دمسي عيساقني ككسكسي حالي نقالو حيزي وطعم سوية بزريو زبالة بزو سمعو دمسي ككسكسي حالي نقالو حيزي وطعم سوية هاللويا بزريو زبالة بزو سمعو دمسي ككسكسي حالي وطعم سوية مسكناي عيبارتن دوا يبنن عيبارتن الانتاي نسكتاي دوا يبنن الانتاي مسكناي عيبارتن هاللويا سي بزحل فوقنا السايخة الماك الحوي نمكن كلوكا بكنيها تساقرني حقي كاسي هاللويا هاللويا بزحل فوقنا السايخة الماك الحوي نمكن كلوكا تغني قليها تساقرني حقي مسكناي يا الانتاي مسكناي عملو هوي مسكناي الانتاي مسكناي الانتاي شمشماي الانتاي ماري سكتي صولتي يسوس هاللويا بز سمعو زبالة بز سمعو دمسي ككسكسي حالي نقالو حيزي وطعم سوية لا الشيطان يسمع نقرات يسمع عالم يسمع عالم فارس لينا مسكانا عالم فارس هاللويا بزريو زبالة عيفرقني بز سمعو دمسي
ሰማይ እልልታይ ምስጋናይ እልልታይ እልልታይ አምልኮይ አምልኮ አምልኮ ሃሌሉያ ታይ
جلبيا مكروبا دلبا جلبي دلبايا كتاب تقضيتو حمار تفويسو هاللويا سلاي سحطو مع جنة تقضيتو هاللويا مسكاناي التاي مسكاناي التاي تماري صولتي سبكتي سبكتي وانجلي مزموري هاللويا سي يسوع سي تمسكن هاللويا سي هاللويا تملخ امبر يسوسي كما صرت فتح كان عنديها اتسمعيكو وشاتيكو عنديرو العواتي كم دلاي تغلابي طلون يسوس هو نس فتحنا دارسنا نسر عواتي نس حرا زوصنا نزل اللمبر نعلل اللمبر نسوق اللمبر نزمر اللمبر زي يسوس زي هاللويا فقور زخونا يسوس مقور زخونا يسوس I love you يسوس هاللويا هاللويا تملخ امبر يسوس هي اغان انتو كاي ملخ اللو بخبر بسعسعيت النجزابير انتاي امسكن وي صحفي هاللويا تمسكن اجزابير تمسكن اباي كبر نهبك لنا واو መቼም ተገርመና እግዚአብሔር ኩሉ ጊዜ መሰገረም ካና ያኻ ጎይታዬ ተመስገን ንስኻ ክንዱ ኩሉ ኢኻ ኢየሱስ አለኻላ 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 ጎይታ ኢየሱስ አለኻላ አለኻላ ክንዱ ሁሉ ዝኾነ ኢየሱስ አለኻላ ጎይታ ኢየሱስ አለኻላ መድኃኒና አለኻላ ኢየሱስ አለኻላ ረዳኢና بحقن منفسن نسجدلك جزاك هاللويا الله خلا الله خلا الله خلا قلت يسوع الله خلا مدحنينا አለኻላ ኢየሱስ አለኻላ ረዳኢና አለኻላ ኢየሱስ በሐቅን መንፈስን ንሰግደልካ ነምልኸካ ሃሌሉያ በሐቅን መንፈስን ኮይና ንዓኻ ንሰግደልካ እግዚአብሔር ሃሌሉያ كنت كل زخون كايسوس الله خلنا بحاول مسن خيد عين ددناني قويتا بمايات مسن خيد عيد حلناني جزابير نقرات زمت كل إنا يسخيد جزابير نقرات زمت صنع خامتان كنت أمتي جزابير تمسكن جزابير عينك قارت صنع كل جزء أبهار كونه أب قري أما كرا كونه أب شجر جزابير بنقرات عيتم الزنيني خان السخا تمسكن እግዚአብሔር ማእከልና ስለጸናሐካ ተመስገን በኽብርኻ እግዚአብሔር አምላኸይ አታ መገርም አታ መደንቅ ዝኾንካ እግዚአብሔር
ዋው ኢየሱስ ተመስገን ኢየሱስ ተመስገን ኢየሱስ ተባረክ أنا زحسبلكم حساب سناي البق እግዚአብሔር زحسبلنا سناي حواتي تسفان مفصمتان زلوي نا እግዚአብሔር حساب دحان حساب قرومي حواتي هاللويا تمسكن يا نجيتا تمسكن أتا الشاداي أتا أدوناي جهوبا جاري جهوبا شالوم إليهم ربوني أدوناي تمسكن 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 እግዚአብሔር እትዘሎኒ ምስጋናዩ እትዘሎኒ ምስጋናዩ እትዘሎኒ ምስጋናዩ እትዘሎኒ ምስጋናዩ ክቡር ነገርና እግዚአብሔር ንሰብረልካ ተመስገን هاللويا تمسكن እግዚአብሔር تبارك እግዚአብሔር بحقي انتنا نعخارين እግዚአብሔር ውሽጥና በአኻ ተጸናኒዑ እግዚአብሔር እትዝርኢ ኣብ ዝርአዮ እግዚአብሔር ዝርኢ ይነሰሜዮ ክሳብት አገሪብካያ ተስፋ ዘይብሉ ተስፋ ዝ ተመስገን ሪኢናካ ጥዒምናካ ተባረክ እግዚአብሔር ክብር ንበካ እግዚአብሔር ካባና ምንም ዝኾነ ነገር የለን ጎይታ ዶም ባልና ምዝማርና ምስባኽና ኢቭና ብዝቦታ ምምጻናስ እግዚአብሔር ሃሌሉያ ኩሉ ኻባኻ ንዓኻ እግዚአብሔር ተመስገን በኢየሱስ ማም